بسم الله الرحمن الرحيم وإذا تتلى عليهم آياتنا او کلا چلستل شي بدی باندې آیاتونه زمونږه بینات صفا صفا قال الذين ويا كسان لا يرجون چومید نساتی لقاءنا د ملاقات زمونږه ایتی بقرآن غیر هذا راوڑ یو قرآن بید دینا او بدلو یا بدل کدی لرام قل ورتو یا ما یکون لی ندی مناسب ما لرا نشتا د اختیار ما لرا ان ابدلو دا چی بدل کم دی لرا من تلقائی نفسی د طرفا د ځان خپل ان اتبعو زتابی ما الا ما یوحا الیا مگر آغا چوئی کول شماتا انی اخافو یقینا زیریگما ان آسیتو کچرتنا برمانی اکڑما ربی در رب زما عذاب یوم عظیم دا عذاب درزدوینا قل ورتو یا لو شاء الله کچرتا خوخوی دا اللہ ما تلوتو نبی اولست دی لرا علیکم بتاسو باندے ولا ادراکم او نبی وی خبر کری تاسو فقد لبستو فیکم عمرا تاکی سرا تیر کرل ما پتاسو کس کلونا من قبلی مخکد دینا تاکی سرا تیر کری دی ما پتاسو کس کلونا مخکد دینا افلا تاکلون تاسو کے اکل نشتا فمن ازلمو سوک دلوی ظالم ممن داغ چانا افترا علاللہ کذبا چی جوڑی پا اللہ بانی دروغا او کذبا بی آیاتی یا نسبت دروغ کئی آیاتونو دا اللہ تام انہو لا یفلح المجرمون یقیناً اللہ نکامیابی مجرمان